بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. دائما مع درس حساب النهايات في جزئه الأخير، الجزء الرابع. إذا أحسب نهاية الدالة 2 س إكس ناقص 1 على 6 إكس ناقص ب عندما إكس يؤول إلى ب على 6 وعندما إكس يؤول إلى زائد ما لا نهاية. إذا الجواب سأقترح بطبيعة الحال 3 طرق. إذا الطريقة رقم 1، طريقة رقم 1، وهي طريقة رائعة جدا بطبيعة الحال بالنسبة للتلاميذ الذين إذا أنجزوا بطبيعة الحال درس الاشتقاق، وهو استعمال مفهوم الاشتقاق. إذا استعمال مفهوم الاشتقاق، وهي أحسن طريقة لأنها سريعة جدا. إذا نضع f لإكس تساوي 2 س إكس ناقص 1 على 6 إكس ناقص بي، و جي إكس نضعها تساوي سينوس إكس. إذا اف إكس يمكن كتابة العدد اف إكس، نقوم بالتعميل باثنان فنحصل على سينوس إكس، إذا ناقص 1 على 2، ونقوم بالتعميل ب6 في المقام إكس ناقص بي على 6، فنجد إذا 1 على 3، إذا جي إكس ناقص جي لبي على 6، لأن 1 على جوج يساوي سينوس بي على 6، إكس ناقص بي على 6. إذا نقوم بالمرور إلى النهاية. إذا ليميت اف إكس عندما إكس يؤول إلى بي على 6 تساوي نهاية 1 على 3، فالدالة 1 على 3 نقوم بإخراجها لأنها دالة ثابتة. ليميت ألفا اش إكس تساوي ألفا ليميت اش إكس، إذا تساوي ليميت معدل تغير الدالة جي بين العددين إكس و بي على 6، بي على 6 على إكس ناقص بي على 6. وبما أن الدالة جي وهي سينوس بطبيعة الحال إكس قابلة للاشتقاق، لأن الدالة سينوس قابلة للاشتقاق على آر، إذا على الخصوص ستكون قابلة للاشتقاق على بي على 6. إذا نهاية معدل التغير سيكون هو العدد المشتق في بي على 6، أي جي بريم لبي على 6. ونعلم أن جي بريم لإكس إذا تساوي سينوس إكس فتحة، إذا تساوي كوسينوس إكس. إذا جي بريم لبي على 6 يساوي كوس بي على 6 تساوي جذر مربع 3 على 2، وبالتالي نستنتج بكل بساطة أن ليميت اف إكس عندما إكس يؤول إلى بي على 6 تساوي 1 على 3 في جذر مربع 3 على 2، إذا تساوي جذر مربع 3 على 6. طريقة رقم 2، استعمال الصيغة المثلثية سينوس بي ناقص سينوس كيو. إذا استعمال صيغة سينوس بي ناقص سينوس كيو. إذا لدينا اف لإكس تساوي دائما إذا 1 على 3 سينوس إكس ناقص سينوس بي على 6 على إكس ناقص بي على 6. إذا سين بي ناقص سين كيو تساوي جوج سين إكس ناقص بي على 6 على 2 كوسينوس إكس زائد بي على 6 الكل على 2. إذا باستعمال هذه الصيغة نجد 2 سينوس إكس ناقص بي على 6 على 2 كوس المجموع كوس إكس زائد بي على 6 على 2 الكل على إكس ناقص بي على 6. بطبيعة الحال إذا سوف نتبنى طريقة تغيير المتغير. سنضع العدد إكس ناقص بي على 6 على 2 إكس كبيرة.
بطبيعة الحال هنا إذا سأضرب في 2 وأقسم على 2 حتى أجد إكس كبيرة، ونختزل ب2 فنجد 1 على 3. إذا سينوس بعد وضع إكس ناقص ب على 2 إكس كبيرة، إذا سينوس إكس كبيرة على إكس كبيرة في كوسينوس إذا إكس زائد بي على 6 على 2. إذا أمر الآن إلى النهاية. إذا ليميت اف لإكس عندما إكس يؤول إلى بي على 6 تساوي 1 على 3. إذا هنا نقوم بتغيير المتغير إكس كبيرة. إذا بعد أن يؤول إكس صغيرة إلى بي على 6 فإن إكس كبيرة يؤول إلى صفر. إذا سينوس إكس كبيرة على إكس كبيرة عندما إكس كبيرة يؤول إلى صفر. وهنا نحتفظ بالمتغير الأصلي إكس صغيرة. إذا إكس زائد بي على 6 على 2 عفوا كوس عندما إكس صغيرة تؤول إلى بي على 6. إذا باستعمال النهاية الاعتيادية سين إكس على إكس عندما إكس يؤول إلى صفر تساوي 1. إذا نجد 1 على 3. وهنا النهاية هي التعويض. إذا تساوي كوس إذا بي على 6 زائد بي على 6 الكل على 2 نساوي 1 على 3 كوس 2 في بي على 6 على 2 نختزل ب2 فنجد 1 على 3 في جذر مربع 3 على 2 أي تساوي جذر مربع 3 على 6. طريقة 3. الطريقة 3 طريقة تغيير المتغير. تغيير المتغير. la méthode de changement de variable. إذا بطبيعة الحال لدينا شرحنا هذه الطريقة جيدا في الفيديوهات السابقة. عندما إكس يؤول إلى بي على 6 فهذا يستلزم أن غرانت إكس كبيرة التي سأضعها الفرق إكس ناقص بي على 6 فهو يؤول إلى صفر. إذا نضع إكس كبيرة تساوي إكس ناقص بي على 6 وهذا يكافئ بطبيعة الحال أن إكس كبيرة زائد بي على 6 هي إكس صغيرة التي سنعوضها بطبيعة الحال بإكس كبيرة زائد بي على 6. إذا التعبير اف لإكس سيصبح 2 سينوس إذا إكس صغيرة سأعوضها بإكس كبيرة زائد بي على 6 إذا ناقص 1 على 6 عامل إكس زائد بي على 6 إذا ناقص بي. وباستعمال صيغة سينوس أ زائد بي إذا نجد 2 سينوس إكس 2 سينوس إكس كوس بي على 6 زائد 2 كوس إكس كبيرة سينوس بي على 6 بطبيعة الحال ناقص 1. وفي المقام نجد 6 إكس كبيرة زائد بي ناقص بي سيتم الاختزال. كوس بي على 6 إذا تساوي 1 على 2 عفوا جذر مربع 3 على 2 جذر مربع 3 على 2 إذا 2 في جذر مربع 3 على 2 سينوس إكس كبيرة زائد 2 كوس إكس سينوس بي على 6 على إذا 1 على 2 إذا 2 على 2 ناقص 1 الكل على 6 إكس كبيرة. يتم الاختزال ب2 فنجد بطبيعة الحال إذا جذر مربع 3 سينوس إكس على 6 إكس كبيرة وزائد كوسينوس إكس ناقص 1 على 6 إكس كبيرة. إذا تساوي جذر مربع 3 على 6 سينوس إكس كبيرة على إكس كبيرة. وهنا نعمل بناقص حتى نجد النهاية الاعتيادية 1 ناقص كوس إكس على إكس كبيرة مربع. بطبيعة الحال لدينا فقط إكس إذا نضرب ونقسم في إكس مربع فنجد إكس مربع. إذا هنا 1 على 6 في إكس. إذا نمر الآن إلى النهاية. إذا نهاية اف لإكس عندما إكس يؤول إلى بي على 6 بطبيعة الحال تساوي جذر مربع 3 على 6 ليميت سينوس إكس كبيرة على إكس كبيرة عندما إكس كبيرة تؤول إلى صفر
ناقص 1 على 6 ليميت 1 ناقص كوس إكس على إكس مربع في إكس عندما إكس تؤول إلى صفر. إذا ليميت سينوس إكس على إكس عندما إكس كبير تؤول إلى صفر نهايتها تساوي 1. إذا نجد جذر مربع 3 على 6. نجد جذر مربع 3 على 6. بينما هنا إذا نجد ناقص 1 على 6. نهاية 1 ناقص كوس إكس على إكس كاري هي 1 على 2 ونهاية إكس صفر وبالتالي الكل يعطينا صفر. إذا نجد جذر مربع 3 على 6. إذا بهذا نكون قد أنهينا هذا الجزء، هذا التمرين الرائع جدا في جزئه الأخير الجزء 4. إذا باستعمال 3 طرق. إذا للتذكير الطريقة رقم 1 هي الأحسن بطبيعة الحال بالنسبة للتلاميذ الذين إذا رأوا الاشتقاق. أما بالنسبة للتلاميذ الذين لم يروا بعد الاشتقاق إذا يتركون الطريقة 1 إلى أن يروا بطبيعة الحال درس الاشتقاق. لنحسب نهاية اف اكس عندما اكس يؤول إلى زائد من. إذا حساب نهاية اف لإكس عندما اكس يؤول إلى زائد ما لا نهاية. إذا هنا نستعمل الفقرة الرائعة جدا التي رأينا في النهايات وهي النهاية والترتيب. يكفي أن نؤطر بطبيعة الحال باستعمال القيمة المطلقة. إذا القيمة المطلقة لإف لإكس تساوي القيمة المطلقة ل2 سينوس إكس ناقص 1 على القيمة المطلقة ل6 إكس ناقص بي. إذا ونستعمل بطبيعة الحال القاعدة نستعمل المتفاوتة المثلثية. إذا 2 سينوس إكس ناقص 1 القيمة المطلقة ل أ ناقص ب أصغر من القيمة المطلقة ل أ زائد القيمة المطلقة ل ب. إذا أصغر من 2 سينوس إكس زائد القيمة المطلقة ل1. وهذا يبين أن القيمة المطلقة ل2 سينوس إكس ناقص 1 أصغر من 2 سينوس إكس زائد 1. من جهة أخرى إذا ونعلم أن القيمة المطلقة لسينوس إكس أصغر من 1. إذا 2 سينوس إكس ناقص 1 أصغر من 2 زائد 1 أصغر من 3. إذا نقسم بطبيعة الحال على القيمة المطلقة ل 6 إكس ناقص بي لأنه عدد موجب قطعا لأننا نتواجد بجوار زائد ما لا نهاية. إذا 2 سينوس إكس ناقص 1 على القيمة المطلقة ل 6 إكس ناقص بي صار من 3 على القيمة المطلقة ل 6 إكس ناقص بي. إذا القيمة المطلقة ل اف لإكس صار من 3 على 6 إكس ناقص بي. إذا وهذه الدالة بطبيعة الحال بجوار بليس لافيني. إذا ليميت. إذا سأضع هذه الدالة جي إكس ليميت جي إكس عندما إكس يؤول إلى بليس لافيني. إذا تساوي ليميت بما أننا نتواجد بجوار بليس لافيني أي أننا بعيدين كل البعد على بي على 6. إذا على يمين بي على 6. إذا تساوي ليميت 3. إذا 6 إكس ناقص بي عندما إكس تؤول بليس لافيني تساوي 3 على زائد ما لا نهاية. هذه الكتابة غير جائزة نضعها بين مزدوجتين تساوي صفر. إذا حسب النهاية والترتيب هذا يستلزم أن نهاية الدالة اف إكس عندما إكس يؤول بليس لافيني تساوي صفر. إذا بهذا نكون قد أنهينا الجزء الرابع. الآن مع الترجمة. Donc pour déterminer la limite, donc on dispose de 3 méthodes. Donc je vais exposer bien sûr 3 méthodes. La première méthode qui est plus importante puisqu'elle est rapide et simple, c'est l'utilisation de la notion de dérivée pour les élèves bien sûr qui ont déjà vu la dérivée. Donc, on pose fx égale 2 sin x moins 1 sur 6x moins pi et gx égale sin x. Donc, en factorisant par 2 dans le numérateur, nous trouvons sin x moins 1 demi
facteur de 2 et on factorise par 6 dans le dénominateur et ainsi on trouve un tiers gx moins g les pi sur 6 sur x moins pi sur 6 qui est le taux de variation de g entre les éléments x et pi sur 6. Donc passons maintenant à la limite lorsque x tend vers pi sur 6 puisque un tiers c'est une constante, donc on l'a fait sortir de la limite. Égale la limite du taux de variation de g lorsque x tend vers pi sur 6. Or, la fonction sinus x, on a vu qu'elle est dérivable sur r, donc en tout point de r, en particulier en pi sur 6. Donc, la limite du taux de variation, ce n'est rien d'autre que le nombre dérivé g' de pi sur 6. Or, g'x égale la dérivée de sin égale à cos x, donc g' pi sur 6 égale cos pi sur 6, racine de 3 sur 2. Donc, la limite de fx lorsque x tend vers pi sur 6 égale 1 tiers fois racine de 3, c'est-à-dire racine de 3 sur 6. La deuxième méthode consiste à utiliser la formule trigonométrique sin p moins sin q, qui, rappelons-le, bien sûr, est égal 2 sin la différence sur 2, c'est-à-dire p moins q sur 2, et cos la somme sur 2, p plus q sur 2. Donc, en utilisant bien sûr cette formule, donc nous trouvons sin x moins pi sur 6 sur 2, cos x plus pi sur 6 sur 2. Dans le dénominateur, donc on multiplie, on divise par 2. Et on va poser comme nouvelle variable x moins pi sur 6 sur 2 comme grand X pour pouvoir utiliser bien sûr les limites usuelles sin grand X sur grand X. Donc en simplifiant par 2, nous trouvons un tiers sin grand X sur grand X cos petit x plus pi sur 6 sur 2. Bien sûr. Donc, en passant à la limite, donc, lorsque petit x tend vers pi sur 6, évidemment, grand x tend vers 0. Donc là, on trouve la limite usuelle, sin grand x sur grand x, lorsque grand x tend vers 0, ça tend vers 1. Et là, on travaille uniquement avec la variable d'origine, qui est, bien sûr, petit x, puisque la limite de cos x plus pi sur 6 sur 2, donc lorsque x tend vers pi sur 6, ça nous donne pi sur 6 plus pi sur 6 sur 2. Donc en simplifiant par 2, donc nous aboutissons au même résultat que la méthode précédente, racine de 3 sur 6. La troisième méthode, c'est la méthode de changement de variable, bien sûr. Donc petit x tend vers pi sur 6, cela nous pousse à poser grand X égale la différence, petit x moins pi sur 6, qui tend bien sûr vers 0. Donc, petit x égale grand X plus pi sur 6, et on remplace dans la première expression de fx. Et on utilise la formule trigonométrique sin a plus b. Donc, en utilisant cette formule, bien sûr, donc, après des petites simplifications, donc, nous trouvons racine de 3 sin grand X sur grand X plus cos grand X moins 1 sur grand X. Là, on a une limite usuelle et là, on factorise par moins pour retrouver la limite usuelle à moins cos X. Bien sûr, dans le dénominateur, on a uniquement grand X, donc on a multiplié et divisé par X pour retrouver la limite usuelle à moins cos X sur grand X carré. Donc en passant à la limite, ça tend vers 1, donc racine de 3 sur 6, et là c'est la limite de 1 moins cos X sur X carré fois la limite de X, autrement dit égale moins 1 sixième fois 1 demi fois 0, donc il nous donne racine de 3 sur 6. Pour la limite, lorsque x tend vers plus infini, il suffit d'encadrer, puisqu'on a dit une remarque très importante dans le cours, la limite de sin x et cos x, lorsque x tend vers plus ou moins l'infini, elle n'est pas déterminée, elle n'est pas définie. Pourquoi? On va voir ça lorsqu'on passe au paragraphe de la représentation de ces deux fonctions. Ce sont deux fonctions sinusoïdales. Leur comportement au voisinage de plus ou moins l'infini n'est pas stable. Donc, c'est pour cela, donc, lorsqu'on a une telle situation, donc, il faut encadrer, bien sûr, cette fonction en utilisant l'encadrement de sinus et de cosinus et utiliser, bien sûr, les propriétés bien sûr, du paragraphe limite et ordre. Donc, en utilisant l'inégalité triangulaire valeur absolue de a moins b est inférieure à valeur absolue de a plus b, donc nous trouvons deux valeurs absolues, de 2 sin x moins 1 inférieure 2 valeurs absolues de sin x plus 1, et on sait que la valeur absolue de sin x est inférieure ou égale à 1, donc valeur absolue de 2 sin x moins 1 est inférieure ou égale à 3.
On divise par la valeur absolue de 6x moins pi, puisque ce nombre est strictement positif. Pour la simple raison, on se trouve au voisinage de plus infini, donc il est strictement positif. Donc, nous trouvons la valeur absolue de fx inférieure ou égale à 3 sur la valeur absolue de 6x moins pi, qu'on va poser gx. La limite de gx au voisinage plus infini est égale à la limite de 3 sur 6x moins pi. Pourquoi on a enlevé la valeur absolue? Puisque on est au voisinage d'un nombre trop positif, supérieur à pi sur 6 bien sûr. Donc, puisque le nombre 6x moins pi est strictement positif, sa valeur absolue c'est lui-même. Et on trouve donc 3 sur plus l'infini, qui est 0, puisque a c'est l'infini est égal à 0. Donc, par conséquent, d'après une propriété vue dans la limite ordre, limite de fx lorsque x tend vers plus l'infini est égal à 0. Donc voilà, on a terminé cet exercice. Soyez au rendez-vous pour un autre exercice. لا تحرمونا من صالح دعوتكم لنا ولوالدينا وأولادنا ولمن علمنا ولجميع المسلمين بالتوفيق إن شاء الله. نستودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.